سلام دوستان، امیدوارم که حالتون عالی باشه. امروز میخوایم روزهای هفته رو به زبان ترکی استانبولی با هم یاد بگیریم. گün گün یعنی روز. هر gün میشه هر روز. bugün یعنی امروز. yarın یعنی فردا. هفته یعنی هفته. پس یه بارم با من بلند خودتون تکرار کنید. gün her gün bugün yarın hafta cumartesi یعنی شنبه. pazar یک شنبه. pazartesi دوشنبه. salı سه‌شنبه. çarşamba چهارشنبه. perşembe یعنی پنجشنبه. جمعه هم یعنی جمعه. دوباره با هم بلند تکرار کنیم. cumartesi pazartesi salı çarşamba perşembe ve cuma.